بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دا ݙینہوار ہے، 3 ہے شعبان المعظم دی، 2 ہے فروری دی تاریخ تے 23ویں ماہمہ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ تہاکوں ہک ٹک ٹاک the ایسا اکاؤنٹ ݙیساں جیڑھا تہاکوں چس ݙیسی۔ تساں چس دی ڳول وچ ہوندو پئے، ویڈیو سکرول کریندے رہ ویندو، کوئی چنڳا اکاؤنٹ جیڑھا ہے ہتھیں آ ونڄے۔ اے اکاؤنٹ تہاکوں میں ݙسیساں، اونکوں فالو ضرور کرݨا ہے، تہاݙے اپݨے فائدے دی ڳالھ ہے۔ ݙوجھا ہک جوان ہے میݙے علاقے دے وچ، او ہک ٻہوں وݙا کم کریندا پئے۔ او کم اساکوں وی کرݨا چاہیدا ہے، لیکن اساں کہیں سے کر سڳدے۔ او تہاکوں ݙسیساں کیا کریندا پئے جوان۔ ولا ٻی ڳالھ، ہک شعر تساں سݨیا ہوسی کہ جب کمینے عروج پاتے ہیں، اپنی اوقات بھول جاتے ہیں۔ ایہو جیہاں ہک کمینہ پن تہاکوں ݙکھیساں جیڑھا رحیم یار خان دے وچ تھئے۔ تے او کیا کمینہ پن ہے، اے ساریاں ڳالھیں دا پتہ لڳسی تہاکوں۔ لیکن اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں سبسکرائب کرو چا۔ ایہو جیہاں دلچسپ ویڈیو ہمیشہ ݙیہدے رہسو، ولا بیل آئیکن کوں پریس کریسو تاکہ کوئی ویڈیو جو وکھری ڳالھ چینل تے لڳے، اوندا تہاکوں حال مل ونڄے۔ تساں چینل کوں سبسکرائب کر گھنو، میں ولا آ کے حال احوال ونڈیندا پیاں تہاݙے نال۔ جنہیں دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں اور انہیں دا شکریہ ادا کرینداں۔ ڳالھ اے ہے کہ اساں بحیثیت مسلمان، بحیثیت انسان، ایں دنیا دے اتے آیوں، کوئی کم ہی ساݙے ذمے ہن، چنڳے چنڳے کم کرݨ اساکوں ݙسایا ڳئے۔ او کم اساں کریندے وی کہیں سے پئے کریندے۔ میں تہاکوں ہک جوان دا وکھرا کم ݙسینداں، جیڑھا کم میں سمجھداں کہ تہاکوں ہی، میکوں ہی، ہر کہیں کوں کرݨا چاہیدا ہے۔ ایندے اتے کہیں دی توجہ کائے نہیں، لیکن حقیقت دے وچ اے نیکی ہے وے۔ اے تساں ݙیہدے پیو ملک فضل حسین پرہار صاحب، اے میݙے دوست ہن، بلکہ بھرا ہن۔ ڄامپور دی معروف کاروباری شخصیت ہن۔ اے فوج وچ ڳئے ہن، اتھوں ولا چھوڑ آئے ہن فوج کوں۔ انہیں اپݨا بزنس کیتا ہن اور اے کافی کامیاب ہن اپݨے بزنس they وچ۔ میں فیس بک کوں چلائی ٻیٹھا ہمی تے ہک ویڈیو میݙی نظر کنے گزری ہے۔ او ویڈیو کیا ہے، اونکوں تساں ݙیکھ گھنو، ولا ہوندے تے ڳالھ کریندوں۔ ولد غلام صدیق۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ نہ کریساں چوری ڈکیتی، جیڑھا کوئی میں توبہ تائباں۔ پیر خادم شاہ سئیں دی دربار تے توبہ تائباں سئیں۔ کلمہ نبی پڑھ کے۔ توبہ کر ڳیا، اللہ کریسی ٻئے کوں شکایت نہ ملسی، نہ ملسی۔ بری سنگت نال، برے تعلق خطا ختم، ہݨ بانگاں سکھیسوں سئیں۔ سارے گواہ ہن۔ اے سارے گواہ ہن۔ ویڈیو ݙٹھی وے، ایندے وچ علماء حضرات ہی کھڑے ہن تھئے، تحصیل ڄامپور دے سابق چیئرمین ہی وچ کھڑے ہن تھئے، یعنی معزز معتبر شخصیات موجود ہن وچ۔ انہیں دے وچ ہک شخصیت قاری عابد حسین سلطانی صاحب ہن، جیڑھے ڈویژنل ناظم ہن جماعت اہل سنت ڈیرہ غازی خان دے۔ تے ٻئے کھڑے ہن انہاں دے بھائی قاری محمد حسین سلطانی صاحب۔ اوندے علاوہ جیویں ݙسیم ٻیاں معتبر شخصیات ہی ہن پیاں۔ انہیں بندے کنوں توبہ کروائی ہے۔ بندہ چوری چکاری کریندا ہا، ڈاکے شاکے مار گھندا ہا، کرمنل لائف گزاری کھڑا ہا۔ اونکوں قائل کرݨ والا، سارے اے منڈھ ٻدھݨ والا جیڑھا ہے، او میݙا دوست فضل حسین پرہار ہے۔ اے ساری ارینجمنٹ ہوں کیتی ہئی۔ قاری صاحبان دے ذمے لا ݙتے نے کہ ہک ہݨ پروگرام تساں بھگتاؤ چا، جوان کوں میں اے تئیں گھن آیاں، اڳوں تے ہݨ اینکوں سنبھالݨ تہاݙا اپݨا کم ہے۔ ہݨ تساں ایویں تھوڑا جیہاں تصور کرو کہ جیݙا کم ہے، اور اگر اے بندہ کرائم کریندا رہ ویندا، مختلف نوعیت دے، پتہ نہیں کتنے لوگاں کوں متاثر کرے ہا۔ جیڑھا کجھ کیتے سی، سچے دل نال اللہ تبارک و تعالیٰ دے بارگاہ اچ توبہ کیتی ہسی، توبہ دا دروازہ ہر ویلے کھلیا پئے۔ اور اللہ اینکوں ایں توبہ دے اتے قائم رہݨ دی توفیق ہی ݙیوے۔ اور انہاں جیڑھیاں گزشتہ غلطیاں ہن، انہاں کوں اللہ تبارک و تعالیٰ معاف کرے۔ بحیثیت معاشرہ کہ ایسے انسان جیڑھے سدھے راہ دے اتے آ ونڄن، انہیں کوں جیڑھا ہے نا، اساں اپریشیٹ کروں، انہیں دی حوصلہ افزائی کروں، اونکوں آکھوں تیں بالکل ٹھیک کیتے، تیں ٻہوں چنڳا کیتے، تاکہ اوندی عزت اور احترام ݙیکھ کریں باقی لوگ ایں کنے ایں پاسے آوݨ دی جیڑھا ہے نا کوشش کرن۔ میں پچھلے ݙینہہ ہک خبر پڑھدے پیا ہم، سندھ دے علاقے دا ہک نوجوان اوں پکھے دے نال پھندا لا کریں اپݨی جان گھن گھدی ہے۔ وجہ اے ہے کہ او چھوٹیاں موٹیاں چوریاں کریندا ہا، لیکن اوں چوریاں موریاں چھوڑ ݙتیاں۔ اوں چوریاں چھوریاں چھوڑ ݙتیاں۔ توبہ ہی کیتی ہوسس اللہ تبارک و تعالیٰ کنے۔ لیکن او جیڑھے ویلے معاشرے دے وچ ٹر پھر کریندا ہا، اندا ویندا ہا، لوگ اونکوں طعنے ݙیندے ہن، میہݨے ݙیندے ہن۔ او غریب انہیں طعنیاں کنے دل برداشتہ تھی کریں، او جیڑھا ہے اپݨی جان گھن گھدی ہسی، پھاسی لا ݙتی ہسی، اپݨے آپ کوں خودکشی کر ݙتی ہس۔ اساݙی تہاݙی ڈیوٹی ہے، اساں کہیں کوں راہ راست دے اتے آن تے نہیں سڳدے۔ چلو کہیں بندے کوشش کیتی، اونکوں راہ راست دے اتے گھن آئے، تو تہاݙی اساݙی ڈیوٹی اے ہے کہ اساں اوندی حوصلہ افزائی کروں، اساں اونکوں آکھوں تیں بالکل بہترین کیتے، تیں چنڳا کم کیتے۔ تسیں اپݨے نیڑے تیڑے ݙٹھا کرو، کوئی آدمی بھلیا ودے تو اونکوں صحیح راہ ݙکھالݨ دے وچ اپݨا کردار ادا کرو۔ ٻنہیں لوکیں کوں نال ملاوݨا پوے ملا گھنو، لیکن اے معاشرے دے سدھار دے وچ ہک ایسی نیکی ہے جیڑھی اللہ تبارک و تعالیٰ کوں پسند ہوسی اور مخلوق خدا واسطے نفع دا سبب بݨسی۔ میں اپݨے بھرا فضل حسین پرہار کوں تہاݙے ایں کم کرݨ دے انداز کوں، اور اے معاشرے دے وچ ہک ایسا پہلو ہے جیندے اتے شاید ٻہوں گھٹ لوکیں دی نظر ویندی ہے۔ تساں اے اپݨا کردار ادا کیتے وے، اللہ اینکوں اپݨی بارگاہ تہاݙے حق وچ قبول کرے۔ ٻیا میں ہک شعر پڑھیا کہ جب کمینے عروج پاتے ہیں، اپنی اوقات بھول جاتے ہیں۔ کیوں آکھیا ہمی؟ اے رحیم یار خان دا ہک علاقہ ہے، تحصیل صادق آباد۔ اے اتھوں دی ویڈیو ہے۔ اے جیڑھا ہک طوطو جیہاں ودے تھیا، اے اسسٹنٹ کمشنر ہے تحصیل صادق آباد دا۔ ہݨ اے بیسیکلی کارروائی وی تھیندی ہے، جیڑھیاں گاڑیاں نو پارکنگ ایریاز اچ، یعنی جتھاں گاڑی نہیں کھڑاوݨی، اتھاں گاڑی کھڑی ہے، ونڄ کرہیں تیز دھار چھری دے نال یا ٹائر کوں کپ ݙیو یا سوآ مار کے اوندی ہوا کڈھ ݙیو۔ ایں عمل کوں کہیں وی طرح ویں جیڑھی کمیونٹی ہے او افورڈ نہیں کر سڳدی، برداشت نہیں کر سڳدی، نہ اے قانوناً ہے، نہ اے لیگل وے ہے، نہ اخلاقی طور دے اتے اے جائز ہے۔ ہݨ تساں پہلے لوگیں کوں MBBS doctor provide کرو، اوندے بعد تساں عطائی دے اتے پابندی لاؤ۔ ولا اصول اے ہے کہ پہلے شہریں دے وچ پارکنگ ایریاز پرووائیڈ کرو۔ میکوں جو کم ہے، میں شہر ڳیا اپݨی گاڑی دے اتے یا سواری دے اتے، میکوں کوئی ایہو جئی جاہ بݨا تے ݙیو جتھاں ونڄ کے میں اپݨی گاڑی کھڑاواں۔ اوندے باوجود اگر میں گاڑی کوں کہیں ایسی جاہ تے پارک کر تے کھڑا ݙینداں جتھاں نہ ہی کھڑاوݨی، ولا قانون آہدے ایندا چالان ہے، ایندا جرمانہ ہے، 2000 چالان ہے یا 3000 ہے یا 5000 جرمانہ ہے۔ تہاکوں کئیں اجازت ݙتی ہے تساں ونڄ کریں پرلے دا 20000 روپے دا ٹائر کپ سٹو؟ اچھا، اوندی گاڑی دے جیلے چارے ٹائریں دے وچ سوئے مار ݙتن ہے، ولا تاں او اتھوں موو کرݨ جہیں کائے نہیں۔ چلو اونکوں وارننگ ݙیو یا اوندے تے جرمانہ لا ݙیو، اپݨا جرمانہ ونڄ بھریسی، اتھوں اونکوں ونڄݨ دے اتے مجبور کر ݙیو۔ او ویسی اتھوں، خالی کریسی نا اوں جگہ کوں۔ ہݨ چارے ٹائر اوندے پنچر تھی ڳن، تساں یا کاتی مار ݙتی ہے یا سوآ مار ݙتے، او شودا وات پٹی کھڑے تھیا۔ گاڑی اتھاں اگر نہ ہی کھڑنی تاں ولا کھڑݨ توں مجبور تھی ڳئی ہے۔ ہݨ جیڑھی گاڑی پنچر ہے، اوندا کیا کریسو؟ اونکوں آکھسو ہٹا اتھوں گاڑی، او آکھسی ادا میں پنچر تے لواواں، ایندا کوئی سسٹم تے کراں، پچھے میں ونڄاں۔ مطلب، ذہن نہیں منیندا ایسے ڳالھیں کوں۔ اے کمینگی ہے۔ تساں اگر کہیں دے اتے قانون نافذ کرݨے، معاملات کوں ٹھیک کرݨے، تے جیڑھا کجھ ملکی ریاستی قانون آہدے، اوہو کجھ کرو۔ اگر ریاست، ملک، قانون اے آہدے کہ اوندے اتے اتنی جرمانہ ہووݨا چاہیدا، جرمانہ کر ݙیو، اوندا 10 گنا زیادہ قیمتی ٹائر جیڑھا ہے، او نہ پاڑو، نہ اوندا نقصان کرو۔ بس ڳالھ او ہے کہ چھوٹے چھوٹے لوگ جیڑھا ہے، او وݙے وݙے عہدیاں دے اتے آ ڳن۔ اللہ تعالیٰ ساݙے اتے رحم کرے۔ ہݨ ڳالھ کیتی ہاسی ٹک ٹاک دی چس دی۔ ٹک ٹاک میں ہی ݙیہداں، تساں ہی ݙیہدے ہوسو، تہاݙے اکاؤنٹ ہی ہوسن پئے۔ تہاکوں پتہ ہے کہ اگر کہیں آدمی کوں اچانک ہارٹ اٹیک تھی ونڄے تاں کیا کرݨا چاہیدا ہے؟ کیا اقدامات ہن جیڑھے اٹھاوݨے چاہیدے ہن تے انسان دی جان بچ سڳدی ہے؟ یا تہاکوں اے پتہ ہے کہیں آدمی کوں ایکسیڈنٹلی، حادثاتی طور تے کرنٹ لڳ ونڄے تاں ولا کیا کرݨا چاہیدا ہے؟ تہاکوں پتہ کائنی۔ اگر پتہ کائنی تاں میں اے جیڑھا ٹک ٹاک اکاؤنٹ دی تصویر تہاکوں ݙکھیندا پیاں، اے راجن پور ساݙے ضلع دے معروف فزیشن ہن، ڈاکٹر محمد اقبال دستی صاحب۔ انہیں دی مہربانی ہے کہ اے ٹک ٹاک پلیٹ فارم دے اتے آ کریں، جیڑھی مقبول ایپ ہے یعنی کہ عوام دے وچ، اوندے اتے آ کریں اپݨے قیمتی مشورے ݙیندن۔ ایمرجنسی دے وچ ساکوں کیا کرݨا چاہیدا ہے، کیڑھی صورتحال ہے، کیا کرݨا چاہیدا ہے، ادویات ݙسیندن، اساکوں حفاظتی تدابیر ݙسیندن۔ یعنی انہیں دی ڳالھ جیڑھی ہے، او زندگی وی تہاݙی بچا سڳدی ہے۔ جھمراں ݙیہدوں، ڳاوݨ ݙیہدوں، ٹھمکے ݙیہدوں، بکواسیات ݙیہدوں، فضولیات ݙیہدوں، جیڑھی چیز زندگی بچیندی ہووے، اونکوں کیوں نہ ݙیکھسوں؟ اڄ انہاں دی برتھ ڈے ہی، محابے میں ڈاکٹر صاحب کوں سالگرہ مبارک ہی آکھساں۔ اوندے بعد تہاکوں گزارش کریساں کہ ایں اکاؤنٹ کوں فالو کر کریں، ڈاکٹر صاحب کوں برتھ ڈے the gift کرو۔ چنڳی ڳالھ جیڑھی ہے نا، او صدقہ جاریہ ہے، اونکوں پھیلاؤ۔ انہاں دیاں ویڈیوز شیئر کیتیاں کرو، انہاں دیاں ویڈیوز لازمی ݙٹھیاں کرو۔ یار، 40 ویڈیو ٻی ݙیکھ آؤ تے ہک ڈاکٹر صاحب دی ویڈیو ݙیکھ گھنسو تاں فرق پتہ لڳ ویسی۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے، گھر دے وچ کہیں کوں لڳا پیا ہووے بجلی دا کرنٹ، پچھے بندہ ودا ہوندے، وات پٹی، کوں کرݨا کیا ہے؟ ڈاکٹر صاحب ایہو جیہے مشورے ݙیندن، تہاکوں ݙسیندن کہ ایں صورتحال دے وچ تساں کیا کرݨا ہے۔ ضرور ݙیکھسو، ضرور فالو کریسو، میں رزلٹ نوٹ کریندا رہساں۔ تساں ساریاں کوں اللہ صحت ݙیوے، سلامتی ݙیوے، تہاکوں شالا ڈاکٹر دی، ہسپتال دی وی لوڑ نہ پووے، تہاݙے رزق مال دے وچ برکت ݙیوے، تساں خیر خوشی دے نال رہ ونڄو جتھاں ہیوے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے کل ملسوں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔